السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ میں تہاݙا بھرا ملک حمید۔ جی دوستو، غور نال سݨو۔ ہک ہئی چور، او چوریاں کریندا ہئی تے سردیاں دیاں راتیں ہن تے او نال آلے شہر دے وچ یا گاؤں دے وچ او ڳئے۔ اتھوں ہک زمیندار دیاں اس ݙو منجھی، ترے منجھی جیڑھیاں اوندے ہتھیں آئین، اس منجھی کھولین، منجھی کھول کے تے ٹر پئے۔ وت شہر دے ٻاہر ہک دریا ہئی، دریا دے وچ اس منجھی سٹین، آپ ہی جیڑھا ہے دریا دے وچ ترݨ لڳ ڳئے۔ تے سردی ہئی ٻہوں شدید تے ٹھڈا یخ پاݨی۔ تو دوستو، اوندے دل وچ خیال آئے کہ اتنی شدید سردی دے وچ، اتنے ٹھڈے پاݨی دے وچ ہے کوئی مائی دا لال جیڑھا اس ٹائم دریا دے وچ کوئی ٻیا ہی ودا ہووے۔ اے اوندے خیال آئے اوندے دل وچ تے اچانک جیڑھا ہے نا، دریا دے وچوں ہک ٻیا بندہ ٹپدا پیا ہئی تے اوں ݙوہڑا آکھے۔ ݙوہڑا جیڑھلے آکھس تاں ہک بند اس ݙوہڑے دا آکھے تے ہک بند اڄاں رہندا ہئی، آواز اوندی چپ تھی ڳئی ہے، خاموشی تھی ڳئی ہے۔ اوں آکھیا، یا اللہ، چور سوچے بھئی کوئی بندہ ٻیا ہے تاں سہی تے اچانک چپ کیوں کر ڳئے؟ ݙوہڑا وی اس پورا نہیں آکھا، اس تے کوئی اوکھی بݨ ڳئی ہے۔ او منجھی اس پار ہکل چھوڑین تے آپ اس بندے آلے پاسے ٹر پئے۔ اڳوں ڳئے تاں پاݨی دے وچ ہک درخت ڈٹھا ہویا ہئی تے اوندا ہک کھونگا جیڑھا ہے نا، اتنا وݙا اڳاں ودھا ہویا ہئی۔ رات پتہ نہیں لڳا اس بندے کوں۔ اس کھونگے دے وچ لڳا نا تے کھونگا اوکوں اتھاں لڳا دل دے وچ، پار ٹپ ڳئے۔ او بندہ اوں درخت دے کھونگے دے وچ پھسا کھڑوتا ہئی تے اس بندے کوں کڈھا ہے، کڈھ کے تے ٻاہر گھن آئے۔ اوکوں ݙٹھس، اس آکھیا، بندہ تے فوت تھی ڳئے۔ اوندے سر دے اتے جیڑھا ہے لکار سر دے اتے ٻدھی ودا ہئی۔ بھئی اڳوں ٻاہر نکل کے وت لکار کریساں سردیاں۔ او جیڑھے ٻاہر نکلے، بندے کوں گھن کے لکار اوندی لہائی سی، اوندے اتے گھتی سی، ٻیٹھا رہیے بھئی یار کوئی جانور نہ کھا ونڄن، بے حرمتی نہ تھیوے لاش تے۔ اس ٹائم دوست جیڑھے چور ہوندے ہن، انہاں دے وی کجھ اصول ہن۔ بہرحال، ایویں جیڑھے نماز ویلا تھئے، اوندی جیڑھی لکار ہئی نا، او اپݨے اتے کیتی ہے چا، اس آکھیا، یار، اے بندہ ہوسی اس نال آلی وستی دا، تے اے لکار کر کے وینداں، کوئی تاں لکار سنڄاݨ ویسی۔ او لکار کر کے تے وستی آلے پاسے ٹر پئے۔ جیڑھلے اڳاں ڳئے تاں وستی دے ٻاہروں ہک لڑکی کھڑوتی ہے، بڑی نوجوان تے خوبصورت جئی۔ اوں لکار کوں بڑے غور نال ݙٹھا ہے۔ وت اوندے کول پچھس کہ بھائی، اے لکار تیں کتھوں گھدی ہے؟ اوں آکھیا، بی بی، اے ݙس، توں لکار دا پچھدیں کہ لکار آلے دا پچھدیں؟ اس آکھیا، میں لکار آلے دا پچھدی ہاں۔ اوں آکھیا، او دریا دی مݨ تے، طبیعت خراب ہے، تیکوں سݙیندا پئے۔ اس آکھیا، جیڑھا لکار دا پچھے، اوکوں سݙی آویں۔ اوں آکھیا، توں ڄل، میں آندی پئی۔ او اے لکار اوندے اتے ولا گھت رکھی سی۔ لڑکی آ ڳئی ہے۔ اس آکھیا، بھئی بندہ؟ اوں آکھیا، او ستا پئے۔ او لڑکی جیڑھلے اوندے منہ توں چادر لہائی ہے نا، تے اس دی ہک ٻوک نکلی ہے۔ اوندے اتے ڈٹھی ہے تے او وی اللہ کوں پیاری تھی ڳئی ہے۔ اوں آکھیا، یک نشد دو شد، اڳے ہک لاش ہئی، ہݨ ݙو تھی ڳئی ہے۔ اوں آکھیا، اچھا ٻیٹھاں، کوئی تاں وارث آ ویسی۔ تے تھوڑی دیر گزری ہے، دریا دے پرلے پاسوں 8، 10 بندے کہیں دا پیرا چا کے آندے پئے۔ اوں سمجھے میݙا پیرا چائی ودے۔ انہاں آکھیا جیڑھا نا یار، انتے تیں کوئی بندہ ݙٹھا ہے؟ انہاں بنداں پچھیا۔ اوں آکھیا دریا اوراں ٹپ آؤ۔ او بندے دریا ٹپ کے آ ڳئے، انہاں آکھیا ہاں۔ اوں آکھیا اے بندہ سنڄاݨو۔ ہک بندے ݙٹھا، اس آکھیا یار اے تاں میݙا پتر ہے۔ تے اے چھوہر کون ہے؟ اوں وت ساری سٹوری ݙسی بھئی اے ایویں دریا دے وچ آئی ہے، فلاݨی جاہ تے جیڑھا نا اے کوئی کھڳا لڳا ہے، مر ڳئی ہے۔ اے لڑکی ایویں آئی ہے تے اے وی لڳی ڳئی ہے۔ بہرحال او نال والی وستی دے وچ ڳئے، اتھوں پتہ کیتا نے، جنہاں دی لڑکی او اپݨی ڈیڈ باڈی گھن ڳئے۔ اے اپݨی جیڑھے بندے دا پتر ہے نا، اس آکھیا یار تیں میں نال ٻہوں چنڳی کیتی ہے۔ میݙا نصیب ایویں، میݙی قسمت وچ اولاد کونی۔ تے ایویں کر بھئی، توں میݙا پتر بݨ۔ اوں آکھیا چاچا میں تاں چور ہاں۔ پروں منجھیں چردیاں کھڑوتیاں ہوسن، ݙٹھیاں نی ترے چار کھڑیاں ہن؟ اس آکھیا ہاں۔ اوں آکھیا او میں پروں چوری کھولی آنا۔ اوں آکھیا توں چور ہیں، جی بلا ہی ہیں، بس توں میݙا پتر بݨ۔ اوکوں نال گھن کے لڳا ہے۔ اوندا کفن دفن کیتا نے اوندے پتر دا، بعد او اوندا پتر بݨ کے اتھائیں رہوݨ لڳ ڳئے۔ کم کار ہئی کوئی کونا۔ سارا ݙیہاڑ سکون نال جناب عالی مکھݨ کھاندا ہئی، لسیاں پیندا ہئی، دیسی خوراک کھاندا ہئی۔ ڄݨا تاں ݙیہاڑاں دے وچ بڑی صحت بݨ ڳئی ہے اس دی۔ زمیندار ہن۔ تاں او ہک ݙیہاڑ منجھیں چردیاں ودیاں ہن تے ہک منجھ اوندی جیڑھا نا دریا دے وچ کھوبن وچ پھس ڳئی ہے ٻاہروں۔ ایکوں پیو آکھے او منجھ پھس ڳئی ہے۔ آکھے اچھا میں ونڄاں کڈھدا۔ ایں بڑا زور لائے منجھ کوں کڈھݨ دا، اوندے کول منجھ نہیں نکلی۔ پر او ہک تریمت آندی پئی ہئی، کہیں دی روٹی چا کے، اوندے سر دے اتے روٹی ہئی تے کچھ اچ لسی دا ببکا ہئی۔ او پئی آہدی کہ کیا کھڑا کریندا ہے؟ کہ منجھ کھڑا کڈھدا۔ اوں آکھیا ایویں کڈھیندے جیویں توں کھڑا کڈھدا ہے۔ اوں آکھیا توں چا کڈھ۔ اوں ݙولا لسی آلا تلے رکھا چا، روٹی سر دے اتے اونویں ودھی رہی ہے۔ او پہلے منجھ دے منہ والے پاسوں اے سنگھاں جو نپ کے ایویں ٻاہر چھکس، کڈھ کھڑے، پچھوں ڳئی ہے، پچھ کوں نپ کے اوکوں چھک کھڑیا تھا کہ ہاں، اے نکلی کھڑی وی۔ تے رن آکھے، شاباش تاں اوں عورت دی ہے نا بھئی، جیڑھی تیݙے نال شادی کریسی۔ اے ڳالھ اوکوں بڑی محسوس تھئی ہے۔ تے اس آکھیا بھئی شادی تاں ہݨ تیݙے نال ہی کریساں۔ بہرحال گھر آئے تے بڑا پریشان، پیو پچھس کے ڳالھ ہے؟ اوں آکھیا فلاݨی رن نال میݙی شادی کر تاں ٹھیک ہے، نہیں تاں میں وینداں ہی پچھاں۔ اوں آکھیا کوئی مسئلہ ہی نہیں، میں زمیندار ہاں، وینداں۔ رشتہ منگیج ڳیا، شادی تھی ڳئی۔ شادی ݙیہاڑ او پئی آہدی کہ توں اوہو ڄݨا ہے؟ میں تاں تیکوں ڄݨا ہی نہ ڳݨدی، کوئی ڄݨا والا کم کر تاں وت ہے۔ اوں آکھیا کیڑھا کم کراں؟ اوں آکھیا فلاݨی جاہ تے جیڑھا نا ہک خاص نسل دی ٻکری ہے، جیڑھی ہرݨ تے ٻکری کوں کراس تھئی ہوئی نسل ہے، چٹی سفید، او میکوں ٻکری چاہیدی ہے۔ اوں آکھیا اے تاں مسئلہ ہی کونی، میں وینداں تے راتی گھن آساں۔ ٹر پئی ہے، چور ہئی، اوں چوری کرݨی ہئی، مزکاں نہیں گھنݨی۔ چوری کیتی تے اتھاں نپا ڳئے۔ جے نپے نا تاں او ہک بادشاہ دیاں جیڑھا نا ٻکریاں ہن، سپیشل ٻاہروں منگائیاں ہوئیاں۔ انہاں نپ کے بادشاہ دے پیش ونڄ کیتا۔ اوں آکھیا ایکوں ڈھک ݙیو تے سویرے جیڑھا نا ایکوں میدان اچ جتھاں سر قلم تھیندا ہے، اتھاں ایکوں سویرے سر قلم کریسوں، ٻئی ڳالھ ہی کونی۔ اتھاں جیڑھے فجر تھئی ہے، اوکوں کڈھن ہے، میدان اچ گھن ڳئے۔ او ہتھاں کوں انج انج ملیندا ہئی، ہتھاں کوں ݙیہدا ہئی، وت بادشاہ دے منہ در غور نال ݙیہدا ہئی۔ وت ہتھاں کوں ملیندا ہئی تے وت بادشاہ دے منہ در غور نال ݙیہدا ہئی۔ اس بادشاہ آکھیا، یار توں میرے کوں ولا ولا غور نال کیوں ݙیہدا ہے؟ ہتھ ملیندا ہے، وت میرے کوں غور نال ݙیہدا ہے۔ اوں آکھیا، بادشاہ سلامت، ہک راز دی ڳالھ ہے۔ اوں آکھیا، ݙس۔ اوں آکھیا، انہاں سپاہیاں کوں سائیڈ تے کرو، تہاکوں میں کلھے آلے ݙسیساں۔ اوں آکھیا، ہاں ݙس۔ سپاہیاں کوں سائیڈ تے کیتے، ݙس ہݨ میکوں۔ اوں آکھیا، بادشاہ سلامت، او فلاݨا جیڑھا نجومی ہے، ڄاݨدے وے؟ اس آکھیا، ہاں۔ اوں آکھیا، اوں نجومی کݙاں جھوٹ ٻولے؟ اس آکھیا نہیں ٻولا۔ اوں آکھیا جیڑھی پیشین گوئی ہے اوندی سچی ہے؟ اس آکھیا سچی ہے۔ اوں آکھیا میں چھوٹا ہوندا، میݙی ماء میکوں اوندے کول گھن ڳئی ہئی، تے اس میکوں آکھا بھئی جوانی دے وچ جیڑھا نا توں قتل تھیسیں، تیرا سر قلم تھیسی، تے جیڑھے بندے دے ہتھوں تھیسی نا، او ہوسی حرامی، اوندا پیو دا پتہ کونا ہوسی۔ میں ہݨ سوچیندا ہم، تہاݙے منہ توں ݙیہدا ہم تاں جاہ و جلال ݙیہدا ہم، میں آکھیا ایݙا وݙا بادشاہ حرامی تاں ہو نہیں سڳدا۔ تے نجومی در سوچ ݙیہدا ہم، ہتھاں توں ݙیہدا ہم، بھئی نجومی آکھا ہے بھئی تیرا سر قلم تھیسی، او بندہ کریسی جیڑھا حرامی ہووے۔ ہݨ ݙوہاں چوں سوچیندا ٻیٹھاں ڳالھ سچی کیندی ہے۔ اوں سپاہیاں کوں آکھیا ایکوں چھوڑ ݙیو۔ اوں آکھیا تیکوں چھوڑیندا، حرامی نہ بݨدا۔ بہرحال او ٻکری گھن آیا، اوندی شرط پوری کیتوس لالا، اوکوں ٻکری ݙتوس۔ او تاں خوش وسدے پئن لالا، تے اساں اتھاں اپݨے بور تے ٻیٹھے ہیں۔ کل ملسوں تے انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال، نویں کہاݨی دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازت۔ اللہ حافظ۔